جی، مرچی تربت ءِ بنجاہی چارراہ ءِ سرا مرچی ہپتمی روچ ایں کہ بالاچ بلوچ ءِ مبینہ جعلی مقابلہ چہ آئی کوش ءِ ہلاپ ءَ ادا نندانک برجاہ ایں، نندانک جنگ بوتگ۔ نندانک ءِ توکا ما گندگ ءَ کہ مزنیں کچے ءَ زالبول ءَ چہ ہوار مردم ساڑیاں و تنی وھدی مردمانی انگت ءَ آہگ برجاہ ایں۔ تو اے ردا مرچی کہ بلوچ یکجہتی کمیٹی نیمگ ءَ چہ کہ زی جار جنگ بوتگ کہ مرچی 12 بجے آئی نماز جنازہ ادا تربت ءِ بنجاہی چارراہ ءِ سرا وانینگ بیتی۔ ادا چہ پد ادا میت ءَ را زورگ بیتی و کوہ مراد زیارت ءَ آئی کلوک ءَ سرت کنگ بیتی۔ تو اے ردا ما بلوچ یکجہتی کمیٹی ءِ رہشون و اے دگہ زالبول و اے دگہ ایکٹیوسٹاں ما جست کناں کہ اے معاملاتانی سرا اے چے گوشاں۔ اچھا میڈم، تو مارا بگوش کہ مرچی کہ ہپتمی روچیں کہ ادا ننداک برجاہ ایں و ننداک ءَ چہ کہ شما مطالبہ بوتگاں، مطالبہ شما بھی منگ نہ بوتگاں و پدا شما اے ریاست ءِ انتظامیہ شما رویہ را چون چارے و شما اے ہپت روچے ننداک ءَ چہ شما حاصل چی کو؟ بچار درساں چہ پیش شما کہ سرپد ئے مروچی ہفتمی روچ انت کہ شہید فدا چوک ءَ مئے نندانک برجاہ انت۔ و اے ہفتیں روچ، اے کہ شش روچ گوستہ، ششیں روچانی توکا دو ڈیلیگیشن اتکا۔ اے ڈیلیگیشن انچیں مردم بوتگاں کہ اے مردم بے اختیاریں مردم بوتگاں۔ ایش کہ اتکگاں ایشانی دیما ما وتی چارٹر آف ڈیمانڈ کہ پیش کتگاں، گڑا ڈی سی ءِ اوتمان ءِ گوشگ بوتگ کہ ما اے کہ ڈیمانڈ استاں، اے ڈیمانڈ ءَ ما پورا کت نہ کنیں، مئے دست ءَ ہچ نیست۔ ریاست انچو بے حسیں، بلوچ ءَ را انسان نہ سمجھی کہ ما ادا شش روچ نشتگاں، مروچی ہفتمی روچیں کہ چار با اختیاریں مردم دیم بدنت کہ آ مئے گپا گوش بداریت۔ انچیں مردم دیم داتا کہ اتمان کہ دومی رندا ڈیلیگیشن ءَ گون بوتا، آ بدتمیزی کنت، مئے گوار یک ما بدتمیزی کنت۔ مطلب تہنا جنگ مکران ءِ توکا نہ ایں، تہنا گار و بیگواہی مکران ءِ توکا نہ ایں، سرجمیں بلوچستان ہمے آس ءَ سوچگ ءَ ایں۔ اگاں مکران ءَ چہ ابید ڈنا چہ اگاں مئے مردمے کئیت ایں، بایدیں ما آ مردم ءِ ریسپیکٹ ءَ بکناں۔ کیچ اوتمان ءِ نہ ایں، کیچ بلوچ ئیگ انت۔ ما ہمے واقعہ ءَ ایر جناں کہ آ بالاچ ءَ گوں ہوار آئی دگہ سئیں سنگت و آئی تو پیسر سی ٹی ڈی ءِ نیمگا بوتگیں واقعہ ءَ نہ ما ایر جناں۔ و ما ہمے سمجھیں کہ ریاستی ہما پندلاں کہ بلوچ ءِ ہما سیاست ءِ، بلوچ ءِ ہما مضبوطیں توار ءِ خاموش کنگ ءِ طریقہ انت۔ و اے بلوچستان ءَ مرچی ءَ چہ شروع نہ، بلکہ ما دو دہائی ءَ چہ گیشتری گندیں کہ ہمے رنگ ءَ بلوچ برگ و بیگواہ کنگ، جنگ بوگ ءَ، بلکہ اچ تو پیسر ما دیستا کہ بیگواہیں بلوچانی مسخ شدہ لاش کپتگاں۔ اچ تو رندا پدا ما دیستا کہ لاوارث قرار دئیگ بنت و برن دفن کنگ بینت۔ نوں سی ٹی ڈی ءِ یک نوکیں ڈرامہ ءِ شروع بوتا۔ بلے دومی گپ ایش کہ ریاست شاید اے چیزا سرپد بیتیں کہ ما اے رنگا جنی، کشی، لاش دور دی، مردماناں بیگواہ کنی، یک خوف ادا پیدا بیتیں و مردم شاید چمے خوف ءَ چہ خوفزدہ بینت و آ خاموش بہ وتی لوگا نندہ۔ گڑا ما ہمے گپا سرپد بی کہ اے ریاست ءِ غلط فہمی۔ پرچا ہما جاگہا کہ طاقت ءِ استعمال بوتا، ہما جاگہا گیشتری مزاحمت، گیشتری مردماں بغاوت زرتا و گیشتری آتگن دیما۔ مئے ڈیمانڈ ہما روچا کہ ایر بوتگاں، مئے ڈیمانڈ ہما حسابا انگا ایراں۔ و مئے ڈیمانڈانی توکا ترندی ہم اتکا۔ پرچا کہ ما ریاست ءِ نیمگا چشیں رویہ ای نہ دیتا کہ ما کمو پشت بکنزیں۔ و ریاست ای گپا را ایکسپٹ بکن کہ ما مردمانی سرو کنگ ءِ واسطہ نشتگوں یا آہانا سرونٹ دئیگ ءِ واسطہ نشتگوں، آہانی پناہ و بہبود ءِ واسطہ نشتگوں۔ گڑا یک انسانے کہ چو بے دردی قتل بیت یا ریاستی ءِ توکا یا کہ یک ریاستی ءِ توکا روچانی حسابا مطلب گار و بیگواہی وتی پیکا بیتے، گڑا ریاست ای چیز ءِ واسطہ اکاؤنٹیبل بہ بی یا کہ جوابدہ بہ بی۔ بالاچ بلوچ کوہ مراد زیارت ءَ کل و کسارت کنگ بوت۔ مزنیں کچی ءَ زالبول و مردین موجود اتاں۔ پدا روانک ادا تربت ءِ بنجاہی چارراہ ءِ سرا پدا اتکا، ادا نندانک برجاہ ایں۔ دھرنا کمیٹی ءِ ہمے گوشگ انت کہ تنا وھد ءَ مئے لوٹ منگ نہ بنتیں، اے زہرشانی و نندانک برجاہ دارگ باں۔ عکس کش مہراب خالد و امجد مراد ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔